روتے ہوں کو جس نے ہنسایا، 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 روتے جس نے ہنسایا، گرتے ہوں کو جس نے سنبھالا، گرتے ہوں کو سنبھالا، گرتے ہوں کو جس نے سنبھالا، گرتے جس نے سنبھالا۔ ضربت سے توحید کی جس نے توڑا، ضربت سے توحید جس نے جلیں گا تالا، شرک جلیں گا مضبوط تالا۔ جئیں توحید دی ضربت لا کے شرک جلی دے تالے کوں تروڑے۔ جی۔ جوں جوں ایں سرکار دی آمد تے شکر زیادہ کرو۔ بے شک، بے شک۔ تہاݙے اندر توں توں توحید دا ذوق ودھسی ویندا۔ جی، بے شک۔ تہاݙی شرک توں جان چھٹسی ویندی۔ ایں واسطے میرے مرشد کریم فرمیندے ہوندے ہن کہ عشق مصطفیٰ دا، عشق رسول دا جیڑھا انعام ہے نا، او انعام ایہو ہے کہ بندے کوں رب دی معرفت حاصل تھی۔ بے شک، بے شک۔ بندے کوں رب دی پہچاݨ حاصل ہو ویندی ہے، رب دی معرفت حاصل ہوندی ہے۔ معلوم تھی رب دی معرفت صرف متھے تے محراب لاوݨ نال نہیں تھیندی۔ بے شک، واہ، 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 واہ۔ رب دی معرفت اگر حاصل کرنی ہے، عشق مصطفیٰ دی پوڑی چڑھ کے۔ جیڑھے عشق مصطفیٰ دی پوڑی تے چڑھ کے آسیں، ول تیکوں اللہ دی معرفت حاصل ہوسی۔ کیوں؟ ایں واسطے کہ اللہ تک پہنچݨ دا رستہ قابل قبول اوہو ہے جیڑھا وسیلہ مصطفیٰ نال ہووے۔ بے شک، بے شک، سبحان اللہ، سبحان۔ جیڑھا وسیلہ مصطفیٰ نال ہو کے آسی، اللہ تک پہنچݨ دا رستہ، او مستند تے حجت ہے، او قابل قبول ہے۔ جی، بے شک۔ ایں شے کوں ذہن وچ رکھاہے۔ جی۔ اساں رب دا شکر ادا کریندے ہیں کہ اللہ ساکوں ایسا رسول عطا فرمائے، ایسا محبوب عطا فرمائے، ایسا کریم نبی عطا فرمائے۔ اوندے کرم دیاں شاناں دے وچوں میں صرف ہک شان پیش کریساں۔ واہ، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ کہ جیڑھے ویلے او محبوب ایں دھرتی تے آئے نا، او محبوب ایں دھرتی تے تشریف گھن آئے سرکار۔ جی۔ اوں ویلے حضور نے سب توں پہلے ݙو کم کیتے۔ واہ۔ ہک سجدہ کیتے۔ جی۔ سبحان اللہ۔ اللہ دی بارگاہ دے وچ سجدہ۔ اوندے کول بعد سجدے توں سر چا کے ݙو جملے ادا فرمائے، اشہد ان لا الہ الا اللہ و اشہد انی رسول اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے ڳالھ صرف حضور فرما سڳدن، ٻیا کوئی نہیں فرما۔ بے شک، سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ ٻیا کائنات دے وچ جیڑھا وی آکھسی، جی۔ او آکھسی، اشہد ان محمد رسول اللہ۔ میں گواہی ݙینا، بے شک محمد اللہ دا رسول ہے۔ اے ڳالھ صرف آمنہ دا لال کر سڳدے۔ اشہد انی رسول اللہ، میں گواہی دیتا ہوں کہ بے شک میں اللہ کا رسول ہوں۔ واہ، واہ، واہ۔ بے شک، بے شک میں اللہ کا رسول ہوں۔ جی۔ اگر حضور اذان ݙیندے نماز واسطے، جی۔ تے جیڑھے حضور فرماندے نا، حی علی الصلاۃ، او نماز واسطے، جی۔ تے جیڑھا نہ آوے ہا سݨ کے، اسلام وچوں ڳیا۔ اللہ اکبر۔ واہ، واہ، واہ۔ حضور فرماندے نا، آؤ۔ جی۔ جے سݨ کے کیتے تے نہیں آیا، جی۔ اوندی چھٹی تھی ڳئی۔ اس واسطے حضور نے نماز واسطے اذان نہیں ݙتی۔ واہ، واہ، واہ۔ تاکہ سݨ کے اگر کوئی غفلت یا کوتاہی یا کہیں مجبوری توں نہ آوے، جی۔ تو او گناہگار نہ تھیوے۔ جی۔ حضور نے نماز واسطے اذان نہیں ݙتی۔ واہ۔ اذان ݙتی ہے، لیکن کتھاں ݙتی ہے؟ امام حسن دے کن۔ کیا بات ہے، کیا اذان ݙتی ہے امام حسین دے کن وچ۔ او کن وی زمانے توں بے مثال ہے، جنہاں دے وچ اذان ݙتی ڳئی ہے، تے اے اذان وی بے مثال ہے۔ نعرۂ تکبیر۔ ایں واسطے کہ جتھاں اذان ݙیسی، آکھا ویسی، اشہد ان محمدا رسول اللہ، اشہد ان محمدا رسول اللہ۔ لیکن جیڑھے ویلے اذان حضور ݙیسن، سرکار فرمیسن، اشہد انی رسول اللہ۔ اے انی رسول اللہ والی اذان وی وکھری ہے، او کن وی زمانے توں وکھرے ہیں، جنہاں دے وچ اذان۔ سبحان اللہ، بے شک۔ واہ، واہ، بے شک۔ ہݨ حضور علیہ الصلوٰۃ والسلام نے حضرت شیخ محقق شاہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ فرمیندن، حضور نے ݙوہیں انگلیں چائی۔ واہ، واہ۔ سرکار نے ݙوہیں انگلیں چائی۔ شہادت دیاں انگلیں، ݙوہیں ہتھاں دیاں، اشہد ان لا الہ الا اللہ و اشہد انی رسول اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ توں سوا عبادت دے لائق کوئی نہیں۔ بے شک میں اللہ دا رسول ہاں۔ حضرت عیسیٰ پاک وی اماں دی جھولی چ الوایا ہا۔ جی۔ واہ واہ۔ میرے کملی والے وی آندیاں الوائے۔ جی۔ ݙوہاں دے کلام وچ تھوڑا جیہا فرق ہے۔ او کلام روح اللہ دا ہے۔ جی۔ اے کلام حبیب اللہ دا ہے۔ کہ حضرت عیسیٰ جیڑھا کلام کیتا ہے نا، قرآن فرمیندے، جی۔ قال انی عبد اللہ، فرمایا بے شک میں اللہ دا بندہ ہاں، آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا۔ بے شک میں اللہ دا بندہ ہاں، اللہ میکوں کتاب ݙتی ہے، اللہ میکوں نبی بݨایا ہے۔ اپݨی اماں توں الزام دھووݨ کیتے حضرت مریم کوں بغیر خاوند دے حضرت عیسیٰ ملے ہیں۔ قوم اعتراض کیتا ہے، کتھوں گھنئی، کنواری ہے، اے کیندا ہے؟ قوم اعتراض کیتا کہ اللہ نے حضرت عیسیٰ کول گواہی ݙیوائی۔ حضرت عیسیٰ نے گواہی ݙے کے اماں دی جھولی ٻول کے اماں دے دامن اتے قوم دے الزام والا داغ دھوتا۔ حضرت عیسیٰ نے اماں دے دامن توں الزام تے اعتراض والا داغ دھوتا۔ لیکن جیڑھا کملی والا آئے، کملی والے نے چائی توحید دی ٻہاری۔ واہ، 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 کیا بات ہے۔ توحید دا جھاڑو، ٹھیک ہے، توحید دا صافا۔ کملی والے محبوب نے اللہ دے توحید دے گھر دے اندر جیڑھے شرک دے وٹے پائے ہیں، جیڑھا شرک دے گرد و غبار پیا ہے، اوکوں صاف کیتے نے۔ فرمائے، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان لا الہ الا اللہ۔ میں گواہی ݙینا، اللہ توں سوا عبادت دے لائق کوئی نہیں۔ او اماں دے اعتراض دا جواب ݙے، اماں دے دامن دی صفائی پیش کرے۔ سرکار اللہ دی توحید دی گواہی ݙیوے، یاری ہو بھر کے، ایں واسطے او روح اللہ ہی ہے، حبیب اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، جشن میلاد مصطفیٰ، جشن میلاد مصطفیٰ۔ بس اے جملہ بھی قابل غور ہے کہ جب حضرت عیسیٰ علیہ السلام آئے، حضرت مریم کوں ݙسا ڳیا۔ واہ، واہ، واہ۔ حضرت مریم کوں ݙسا ڳیا، تیرا بیٹا آوݨ والا ہے۔ واہ۔ حضرت مریم خبردار تھیاں۔ ارد گرد کہیں کوں پتہ کوئی نہیں۔ واہ، واہ۔ ارد گرد کہیں کوں پتہ کوئی نہیں، صرف حضرت مریم خبردار ہے۔ بیت المقدس چھوڑ ݙتے نے، پاسے تے آ ڳئے۔ اتھاں حضرت عیسیٰ دی ولادت تھئی ہے، حضرت عیسیٰ دی ولادت تھئی ہے۔ حضرت مریم دی غذا خوراک واسطے اللہ فرمائے، ہزی الیک بجذع النخلۃ۔ سبحان اللہ۔ اے جیڑھی کھجی کھڑی ہے، ایکوں ہلا۔ تساقط علیک رطبا جنیا۔ اے تیݙے اتے اتوں لتھی تازی پنڈ سٹیسی۔ اتوں لتھی تازے ݙنگ جیکوں تساں آہدے۔ رطبا جنیا، تازہ کھجور۔ اتوں لتھی۔ نہ سوک پنڈ، نہ لوݨی پنڈ، بلکہ اتوں لتھی تازہ۔ تے جے تریہہ لڳی، تاں ول اوں ویلے ایں درخت دی جڑ دے اندر ایویں ہتھ ماریں، پاݨی دا چشمہ نکلسی۔ فکلی واشربی وقری عینا، پنڈ کھا، پاݨی پی، ٻچڑے کوں ݙیکھ کے اکھیں ٹھار۔ اوندے وچ حضرت مریم کوں صرف اطلاع ݙتی ڳئی ہے، خوراک واسطے پنڈ، خوراک واسطے زمین والا پاݨی۔ اجازت ݙیویں تے ݙساواں، جیندے میلاد تے توں آیا ٻیٹھیں۔ جیندی ولادت تے توں آیا ٻیٹھیں۔ جیڑھے ویلے اوندی آمد تھیوݨ لڳی ہے، صرف سئیں آمنہ کوں نہیں ݙسا ڳیا۔ صرف حضرت آمنہ کوں نہیں ݙسا۔ صغیرہ، حضرت آدم توں گھن کے عیسیٰ علیہ السلام تک ساریاں نبیاں کوں رسایا ہے۔ تہاݙا سردار آندا پئے۔ چلو مکے، صحن آمنہ دے اندر ذرا قطاراں بݨا کے، ذرا صفاں بݨا کھڑو۔ حضرت بی بی حوا، بی بی مریم، بی بی آسیہ، چلو تساں آمنہ دی خدمت دے وچ۔ جنت دیاں حوراں تھیوو روانہ، نغمے ڳاؤ، پاک آمنہ دے ویڑھے دے وچ کھڑ کے جشن میلاد مناؤ۔ فرشتیاں کوں حکم تھیا، زمین تے لہو، زمین تے لہو۔ جبریل، ڄل توں ذرا نور دے جھنڈے لا، مشرق وچ لا، مغرب وچ لا، کعبے دی چھت تے لا۔ حضرت پاک آمنہ دے اتے جیڑھے گھڑی آئی ہے، انہاں واسطے خوراک پنڈ نہیں آئی، زمین دے وچوں پاݨی نہیں آیا، بلکہ حضرت آمنہ فرمیندے، میرے گھر دی دیوار کھلی۔ میرے گھر دی دیوار کھلی ہے، اوں دیوار تے ہتھ رکھا ہے، ہتھ دے اتے پیالہ رکھا ہویا ہے۔ آواز آئی ہے، یا آمنۃ اشربی۔ میں دوبارہ جملے آپس وچ ملیندا پیاں۔ حضرت عیسیٰ ہے، مریم کوں فرمایا ڳیا، فکلی واشربی وقری عینا، اے پنڈ کھا، اے پاݨی پی، اکھیں ٹھنڈیاں کر۔ جیڑھے ویلے سوہݨا آئے، غیب توں ہتھ آئے، ہتھ اتے پیالے، آواز آئی ہے، یا آمنۃ اشربی، اے آمنہ، اے پاݨی پی، اے مشروب پی، اے شربت پی۔ حضرت سیدہ آمنہ فرمیندے، میں پیالہ چایا، ݙٹھم کھیر توں زیادہ چٹا ہا، ماکھی توں ڈھیر مٹھا ہا، برف آلی کار ٹھنڈا ہا۔ میں جوں ہی پیتے، اوندے پیوݨ دے نال میکوں ایسا سرور آیا، ایسا سکون آیا، ایسا لطف آیا، ایسا مزہ آیا، میرے کناں توں پردے اٹھ ڳئے، نگاہاں توں پردے اٹھ ڳئے، اتے ݙیہدی آں انوار نظر آندے، ملک شام دے محل نظر آندے، کناں دی آواز پئی آندی ہے، اظہر یا سید المرسلین، اظہر یا رحمۃ للعالمین، اظہر یا خاتم النبیین، رسولاں دا سردار ہݨ تاں، کونین دی رحمت ہݨ تاں، عاشقاں دی اکھیں دا نور، دل دا سرور، ٻہوں دیر لئی، مدت گزر ڳئی ہے، انتظاراں کریندے کریندے حضرت عیسیٰ تیریاں بشارتاں ݙیندا ٹر ڳیا، حضرت موسیٰ تیری امت وچ شامل ہووݨ دیاں دعاواں کریندا کریندا ایں جہان توں لنگھ ڳیا، حضرت ابراہیم تیری آمد واسطے التجاواں کریندا کریندا ٹر ڳیا۔ دیر نہ لا، اب تو پردے سے نکل چاند کی صورت والے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، سرکار کی آمد، دار کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، جشن میلاد مصطفیٰ۔ واہ، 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 واہ۔ توجہ ہے یا کوئی نہ؟ واہ، واہ، واہ۔ ہݨ تاں، ہݨ دیر نہ لا، تو پردے سے نکل چاند کی صورت والے۔ واہ، واہ۔ اے سوہݨا، بڑا عرصہ گزر ڳئے، مخلوق کوں تڑپدیاں، تیرے ہجر دے اندر انتظاراں کریندے کریندے۔ ہݨ دیر نہ لا۔ حضرت سیدہ آمنہ فرمیندی، آواز آندی پئی ہے۔ واہ، واہ، واہ۔ آواز آندی پئی ہے۔ واہ۔ آوے آواز۔ واہ، واہ، واہ۔ کیا بات۔ آوے، آوے آواز۔ واہ، واہ، واہ۔ فرمیندی، آواز آندی پئی ہے۔ سݨدی ٻیٹھی ہاں۔ ادب۔ واہ، واہ۔ ادب۔ واہ، واہ۔ ادب، سرور مرسلاں آ رہے ہیں، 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 رسالت کے روح رواں آ رہے ہیں۔ ادب، سرور مرسلاں آ رہے ہیں، ادب، سرور مرسلاں آ رہے ہیں، رسالت کے روح رواں آ رہے ہیں۔ ادب، ادب، سرور مرسلاں آ رہے ہیں، ادب، سرور مرسلاں آ رہے ہیں۔ بصد عظمت و عز و شان آ رہے ہیں، بصد عظمت و عز و شان آ رہے ہیں، بصد عظمت و عز و شان آ رہے ہیں، بصد عظمت و عز و شان آ رہے ہیں، بصد عظمت و عز و سرور مرسلا آ رہے ہیں، ادب سرور مرسلا آ رہے ہیں۔ اللہ سلامت رکھے، تہاکوں آباد رکھے۔ کلہوکیاں بڑیاں ذوق دیاں محفلاں نے، چسکے کٹھے چیندے ہو۔ میں وی تھوڑا جیہاں ذوق دی دنیا دے ایویں گداگر ہووݨ دے حوالے نال میں وی اپݨے حصے دی نیاز پیش پیا کریناں۔ یہ صبح مسرت ہے، خوشیاں مناؤ، یہ صبح مسرت ہے، خوشیاں مناؤ، یہ صبح مسرت ہے، خوشیاں مناؤ۔ سوہݨے نصیر پاک دا کلام، تاجدار گولڑہ دا کلام، میں کوئی 13 سراں دے وچ پڑھے۔ 13 سراں دے اندر مختلف سر، مختلف راگ، مختلف زیر و بم، اتار چڑھاؤ، لیکن اڄ جیڑھی سر لئی ٻیٹھاں، خاص ݙیہاڑے دے مطابق لئی ٻیٹھاں، تہاکوں ذہن محسوس کریسی، اڄ دے ݙیہاڑے دے مطابق اے سر۔ یہ صبح مسرت ہے، خوشیاں مناؤ، یہ صبح مسرت ہے، خوشیاں مناؤ، یہ صبح مسرت ہے، خوشیاں مناؤ، یہ صبح مسرت ہے، خوشیاں مناؤ۔ درود و سلام اپنے ہونٹوں پہ لاؤ، یہ صبح مسرت ہے، خوشیاں مناؤ، یہ صبح مسرت ہے، خوشیاں مناؤ۔ درود و سلام اپنے ہونٹوں پہ لاؤ۔ محمد کے جلووں پہ قربان جاؤ، محمد کے جلووں پہ قربان جاؤ، محمد کے جلووں پہ قربان جاؤ۔ ادب سے نصیر اپنی آنکھیں بچھاؤ، ادب سے نصیر اپنی آنکھیں بچھاؤ، ادب سے نصیر اپنی آنکھیں بچھاؤ، ادب سے نصیر اپنی آنکھیں بچھاؤ۔ شہنشاہ کونین آ رہے ہیں، شہنشاہ کونین آ رہے ہیں، شہنشاہ کونین آ رہے ہیں۔ یہ صبح مسرت ہے، خوشیاں مناؤ، یہ صبح مسرت ہے، خوشیاں مناؤ۔ درود و سلام اپنے ہونٹوں پہ لاؤ، درود و سلام اپنے ہونٹوں پہ لاؤ۔ محمد کے جلووں پہ قربان جاؤ، محمد کے جلووں پہ قربان جاؤ۔ ادب سے نصیر اپنی آنکھیں بچھاؤ، ادب سے نصیر اپنی آنکھیں بچھاؤ۔ شہنشاہ کونین آ رہے ہیں۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ کجھ حصہ شامل تھی ڳیا۔ بے شک، واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ او آیا جیندے آوݨ واسطے اللہ فرمائے، لقد جاءکم رسول من انفسکم۔ سبحان اللہ۔ البتہ تحقیق تہاݙے کولوں او عظیم رسول آئے، تہاݙے وچوں ہی آئے۔ واہ واہ۔ انسانی صورت دے وچ آئے، لباس بشر دے وچ ہی آئے، انساناں دے وچوں آئے، فرشتیاں چوں نہیں آیا، واہ واہ۔ جناں چوں نہیں آیا۔ واہ واہ۔ اور تہاݙے واسطے سنتاں کیویں قائم تھی؟ واہ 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 واہ۔ تساں آکھو نبی پاک تاں فرشتے، اوکوں تاں بکھ لڳدی ہی نہیں۔ جی۔ ساکوں تاں بکھ لڳدی ہے، اساں کیویں روزہ رکھوں؟ جی، واہ واہ۔ ساکوں تاں بکھ آندی ہے۔ نبی پاک فرشتے ہیں، انہاں کوں تاں نیندر آندی نہیں، ایں واسطے ساری رات جاڳدے ہیں۔ اساں کیویں جاڳوں؟ نبی پاک تاں فرشتے ہیں، انہاں دے وچ تاں جنسی تمنا بھی نہیں رکھی ڳئی، جی۔ خواہش ہی نہیں رکھی ڳئی۔ جی۔ لیکن اساں تاں بشر ہیں، اساں جنسی خواہش دے نال بھرے ہوئے ہیں، اساں کیویں ایں شے توں، فلاں شے توں پرہیز کروں؟ اللہ فرمائے، تہاݙے وچ آندا۔ تہاݙے والے انسانی تقاضے گھن کے آسی۔ جی۔ اوکوں بکھ لڳسی۔ جی۔ ایندے باوجود اپݨے پیٹ تے کنٹرول رکھسی، پتھر ٻدھیسی چا۔ جی۔ واہ، واہ، واہ۔ ساری زندگی دے وچ جیڑھا 4.5 سیر جو کھاوے۔ واہ، واہ، واہ۔ 4.5 سیر جو۔ جی۔ ساری زندگی میرے کملی والے 450 جو دا آٹا استعمال فرمائے، سارا 4.5 سیر دا ناشتہ ہی نہیں۔ جی۔ اللہ اکبر۔ خصوصاً جیڑھے پرائے گھر ناشتے تے ڳئے بیٹھے ہوں، اللہ معافی پیا ݙے، اوں ویلے تاں ٹریاں دا کھڑکار آندا۔ اللہ اکبر۔ کملی والے محبوب 4.5 سیر جو ساری زندگی دے وچ۔ جی۔ پیاس لڳدی ہئی، لیکن ضبط کیتے، نیندر آندی ہئی، لیکن جاڳدے رہے۔ بے شک۔ ساݙے وچوں اللہ بھیجے تاکہ تہاݙے واسطے سنتاں قائم تھیون، طریقے قائم تھیون۔ جی۔ عزیز علیہ ما عنتم۔ واہ، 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 واہ۔ ایندا ہک جیڑھا معنی ہے، عزیز علیہ ما عنتم۔ واہ۔ اللہ فرمائے، او حساس رسول ہے۔ جی۔ جیڑھی شے تہاکوں تکلیف ݙیوے، ساݙے نبی کوں بڑا بوجھ تھیندا ہے۔ بے شک۔ اے چاہندن میری امت کوں کوئی تکلیف ہی نہ تھیوے، کوئی ݙکھ ہی نہ آوے، تہاݙا ݙکھ نبی برداشت نہیں کرے۔ واہ، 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 بے شک۔ لیکن اہل محبت نے ہک ٻیا معنی وی۔ جی۔ تھک نہ ڳئے ہو تو وی سݨائی جو۔ سبحان اللہ۔ واہ، واہ۔ حضرت علامہ علی قاری رحمۃ اللہ علیہ، المورد الروی فی مولد النبی، اے کتاب دا نام ہے۔ جی، واہ، واہ۔ علامہ علی قاری فرمیندن کہ عزیز دے اتے وقف ہے۔ واہ۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز۔ واہ، واہ، واہ۔ البتہ تحقیق تہاݙے کول عظیم رسول ہے، تہاݙے وچوں جیڑھا عزیز ہے، عزت والا ہے۔ ہاں، ہاں، سبحان اللہ۔ ہݨ عزیز دے اتے اگر وقف کرو، میرے عزیزو، واہ، واہ۔ علیہ ما عنتم۔ جی۔ واہ، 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 واہ۔ ایندا معنی الگ کیا تھیسی؟ علیہ ما عنتم۔ علیہ ما عنتم دا معنی اے ہے کہ تہاݙے کول اگر کوئی بتقاضۂ بشریہ، جی، انسان تھیو ہے، کوئی مسٹیک تھیسی، جی۔ کوئی غلطی تھی ونڄے، جی۔ بھل ونڄو، او اے جیڑھا کریم نبی ہے، رب دی بارگاہ دے وچ عرض کریندے، مولا، اے انہاں دیاں جیڑھیاں غلطیاں تے خطاواں ہن، مولا میݙے کوٹے دے وچ پا۔ میݙے کوٹے دے وچ پا چا، کہ قیامت والے ݙیہاڑے میں انہاں دے پاروں جواب ݙیساں۔ ایں واسطے جیڑھا آندیاں میلاد دے وچ حضور نے دعا کیتی ہے نا، رب ہب لی امتی۔ جی، علماء نے، علماء نے حضور عرض کیتی ہے، مولا، میری امت دا حساب میرے کھاتے چ پا چا، میری امت دا معاملہ میرے حوالے کر چا، جݙاں قیامت دا ݙینہہ ہوسی، انہاں کولوں نہ پچھیں، متاں پھل ونڄے۔ جی۔ واہ، واہ، واہ۔ بندہ، رعب والا بندہ، اگر کہیں کول کوئی سوال پچھے، او پرلا پھل ویندے، ہتھوں پیروں چھوڑ ویندے۔ کیا جواب ݙیواں؟ کہ مولا تیں پچھا، متاں پریشان تھی ونڄن، توں پچھیں کجھ، اے جواب کجھ ݙیون۔ ایں واسطے رب ہب لی امتی، میری امت دا معاملہ میرے حوالے کر چا۔ قیامت والے ݙینہہ انہاں ساریاں دے پاروں جواب میں پیش کریساں۔ یعنی او تاں آہدے کہ اے جیڑھا لجپال نبی ہے، ایندے نال گناہاں دی چھوٹ نہیں پئی ملدی۔ واہ، واہ، واہ۔ متاں سمجھو گناہاں دی چھوٹ پئی ملدی ہے، بھئی جو کجھ مرضی آوے کیتی ونڄو۔ نہیں، میرے کملی والے فرمائے، میں اپݨی امت دے پاروں جواب ݙیساں۔ پہلے امت دا۔ واہ، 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 بہت خوب۔ ڳل سمجھ آئی ہے؟ جی۔ پہلے امتی والی شرط بھی تو پورے ہو۔ اگر امتی والی شرط ساݙے وچ ہووے، شرک ساݙے وچ ہووے، ہائے، ہائے۔ توہم پرستی ساݙے وچ ہووے، کفر ساݙے وچ ہووے، جہالت ساݙے وچ ہووے، بے ادبی ساݙے وچ ہووے، اللہ اکبر۔ امتی والی میرٹ تے بھی پورے نہ ہووے، ساݙے پاروں رسول کیا جواب ݙیسی؟ اگر کملی والے کوں اپݨا ذمہ وار بݨاوݨا ہے، پہلے امتی والی شرط پورا ہووے۔ واہ، واہ، واہ۔ جے امتی والی شرط پورے اتر ویسے، ول اوں ویلے لجپال محبوب ذمہ وار ہے۔ جی۔ سرکار فرمائے، شرک نہ کریں، کفر نہ کریں، شریعت دی حداں نہ تروڑیں۔ اگر تیرے کول بتقاضۂ بشریہ مسٹیک ہو ویسی، جی۔ تے تیرے پاروں جواب میں ݙیساں، اے اوں ویلے شرط جیڑھی پوری کریسیں، ول اوندا کرم ہوسی، تے کرم کیویں ہوسی؟ اوندے او کرم کیتے، بابے بلھے شاہ صاحب نے کرم کیتے فرمایا۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لجپال دے کرم نہیں ہے۔ ہک شعر قلندر دی زبان توں سݨ۔ جی، واہ، واہ، واہ۔ حضرت بابے بلھے شاہ تے حضرت شاہ نیاز چشتی، انہاں دے بعد حضرت خواجہ اللہ بخش سر تونسوی رحمۃ اللہ علیہ فرمیندے، اے ݙوہیں، انہاں دا کلام ننگی تلوار ہے۔ جی، واہ، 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 اللہ اکبر۔ انہاں ݙوہاں دا کلام ننگی تلوار ہے۔ یعنی وحدت الوجود دے وچ جیڑھے ویلے انہاں تلوار چلائی ہے نا، جی۔ انہاں دا کلام ننگی تلوار ہے۔ حضرت بابا بلھے شاہ علیہ رحمت فرمائے، توں جیڑھے امتی بݨ ویسیں نا، بولو کریم ایجھے۔ واہ، واہ، واہ۔ سب دے دکھ ونڈاوݨ والا۔ واہ، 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 واہ۔ حریص علیکم۔ سب دے دکھ ونڈاوݨ والا، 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 جا کے سب دے دکھ ونڈاوݨ والا، سب دے دکھ ونڈاوݨ والا، سب دے عیب چھپاوݨ والا، سب دے دکھ ونڈاوݨ والا، سب دے عیب چھپاوݨ والا، سب دے دکھ ونڈاوݨ والا، سب دے عیب چھپاوݨ والا، مندیاں نوں ڳل لاوݨ والا، مندیاں نوں ڳل لاوݨ والا، مندیاں نوں ڳل لاوݨ والا۔ او سوہݨا لجپال نئیں، ساݙا پیا گھر آیا، ہاں لال نئیں، او لال نئیں، ساݙا پیا گھر آیا، او لال نئیں، لجپال نئیں، ساݙا پیا گھر آیا، لال نئیں۔ آوݨ دی بھال۔ واہ، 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 واہ۔ میں مختلف پہلوؤں نال اوندے آوݨ دی خوشی دا تہاݙے سامݨے پیغام پہنچا چھوڑے۔ واہ، واہ۔ اللہ خوشی مناوݨ، شکر ادا کرݨ، محبتاں، عقیدتاں، الفتاں دا دم بھرݨ دی توفیق عطا۔